ڳالهايو، ماڻهن سان گهڻو نه ملو، گهٽ ملو. گهڻو نه سمهو، گهٽ سمهو يا گهٽتائي ڪيو. گهٽتائي ائين نه ڪه پٽڪو لائي وجهو. سمجهي ويو ڪي نه؟ ان گهٽتائي جي اندر توهان جي لاء عزت آ، سوڀ آ، ڪاميابي آ، صحت آ، ڀلائي آ، هتي جي اڳتي جي ڀلائي آ. گهٽ کائيندؤ بيمارين کان بچي پوندؤ. گهٽ کائڻ. بيمارين کان حفاظت آ، گهڻو کائڻ بيمارين کي دعوت ڏيڻو آ، گهڻو کائڻ بيمارين کي سڏڻو آ، گهٽ کائڻ صحت جو راز آ. گهٽ کائي شگر نه ٿيندس، گهٽ کائي بلڊ پريشر نه ٿيندس، گهٽ کائي ڪينسر نه ٿيندس، گهٽ کائي ان ماڻهو کي چمڙي جي بيماري نه ٿيندي، گهٽ کائي دل جي بيماري، جگر جي بيماري، ڦڦڙن جي بيماري، گردن جي بيماري گهٽ ٿيندي بلڪ نه ٿيندي، محفوظ رهندو اهو ماڻهو جيڪو گهٽ کائڻ وارو آ. ڏٽجي کائي پوء ماڻهو وڃن مسجد ڏي هي ڪونرو کڻي ڪاڪوس ڏي. پوء چوندا آهن مڱڻهار کي گهور مهل. گهٽ کائڻ صحت جو راز آ، منهنجي لڄپال نبي جي سنت آ. گهٽ ڳالهائڻ بلڪ گهڻي خاموشي اختيار ڪرڻ ايمان وارن جي نشاني آ. مؤمن گهڻ ڳالهائو نه هوندو آ. مؤمن من سميت فقد نجا، جيڪو خاموش رهيو اهو سوڀارو ۽ ڪامياب ٿي ويو. گهڻو ڳالهائڻ گهڻين پريشانين کي سڏڻو آ. گهڻو ڳالهائڻ گهڻيون معذرتون ڪرائيندو آ. گهڻو ڳالهائڻ گهڻين پريشانين ۾ وجهندو آ. ڳالهائي پوء سوچيون اڙي هيء ڳالهه ڇو چيم. زال کي ڳالهائي پوء وري شام جو هاڻي معاف ڪجانء بس ٿي وئي. وڏيري کي ته ڳالهاء ته پادر ته هڻئي. آفيسر کي ته ڳالهاء. صوبيدار ته وڏي ڳالهه آ، سپاهي کي ته ڳالهاء ته خبر چار وٺئي. غريب ملي اٿئي نه زال، تڏهن ٿو گاريون، گهٽيا لفظ، ناشائسته ڳالهيون، انهن کان چپ رهين ته اهو ڀلو آ، چپ بنا محنت جي عبادت آ. ها ضروري ڳالهه ڪرڻي آ، ڀلي ڳالهه آ. لاچاري ڳالهه ڀلي ڪر، ضرورت واري ڳالهه ڀلي ڪر، پر جيڪڏهن خاموش رهين ته ان خاموشي جي اندر تنهنجي لاء هزار خوبيون، هزار ڀلايون آهن. خاموش رهڻ داناء، عقلمند ماڻهو جي نشاني آهي. گهڻو ڳالهائڻ ٽرڙا ماڻهو، هلڪڙا، مٺا. گهٽ کائو، گهٽ ڳالهايو، گهٽ ننڊ ڪيو، گهڻي ننڊ به زندگي جو نقصان آ. وڌيڪ بيانات ٻڌڻ جي لاء اسان جي يوٽيوب چينل حافظ عجيب الرحمان مارفاڻي کي ضرور سبسڪرائب ڪندا. ساڊا عشق وی تون ساڈی جان وی تون ساڈا عشق وی تون ساڈی جان وی تون ساڈا دل وی تون دلدار وی تون نالے عرشاں دا مہمان۔